بسم اللہ الرحمن الرحیم۔ اے پروگرام جاوید پروڈکشن بھیرہ دی طرفوں وادی کلر کہار دی خوبصورت مناظر دے وچ فلمایا جا رہا ہے تساں دوستاں واسطے۔ دوست احباب واسطے شکریہ سارے دوستاں دا، اور امید ہے پسند کریسو۔ خاص طور تے میں شکر گزار ہاں میرا بھرا احسان الٰہی جاوید دا، جس میرے الفاظ، میرے خیالات تہاݙے تک شیئر کرݨ دی مینوں سپیشل طور تے کوشش کیتی اور تعاون کیتا۔ میں آکھیا کدی کرم دی اکھ ساݙے پاسے صاف تکیسو، اس آکھیا اپݨی اکھیاں وچ ساری عمر سیلاب تکیسو۔ میں آکھیا کدی بھل چک کے ساݙے حال خراب تکیسو، اس آکھیا پاگل راہ ساݙی ہر وقت بے تاب تکیسو۔ میں آکھیا کدی ساݙے ول بن سڄݨ حجاب تکیسو، اس آکھیا ساݙے چہرے تے انج یار نقاب تکیسو۔ میں آکھیا رات جو خواب دے وچ کدی آݨ جناب تکیسو، اس آکھیا نیندراں ہی کھس گھنساں، اکھ لڳی تاں خواب تکیسو۔ او ملک نوں کنڈ تاں کر سڳدا ای، کر مینوں رنج ناہی سڳدا۔ چخی چاڑھ تاں سڳدا ای، جند اپݨی تک میݙی ہنج ناہی سڳدا۔ مینوں راز اڄݨ تئیں خط خط ہے، تھی انج او انج ناہی سڳدا۔ اونوں کوئی مجبوری خاص ہوسی، مینوں چھوڑ کے ونڄ ناہی سڳدا۔ ناہی سوچیا راز جو تیں بندے وی ساتھوں لڑ چھڑوا کے ٹرݨا ای۔ تیں راہوݨا ای ساݙیاں وطناں تے یا سن دفنا کے ٹرݨا ای۔ تیرا کے ویندا ای جے کملیاں نوں چھڑا نال رلا کے ٹرݨا ای۔ اساں ٹرݨا ای اپݨیاں پیراں تے، بھلا تیں کوئی چا کے ٹرݨا ای۔ شاہکار خدا دی قدرت دے دل مٹھ اچ انج کر گھندن، پابند صیاد پرندیاں نوں وچ قفس تے جنج کر گھندن۔ اور مینوں راز انہاں تے افسوس ہے، جیڑھے لڳدے رنج کر گھندن۔ سانوں پیار توں فرصت نہیں ملدی، بندے نفرت کنج کر گھندن۔ متاں سمجھیں حال ونڈا بھاندن، بندے چس گھندن دل ݙیندے نہیں۔ جیویں موسمی بھنورے پھلاں دا کڈھ رس گھندن، دل ݙیندے نہیں۔ بس راز مزاج دے خوش باش ہن، جھٹ ہس گھندن، دل ݙیندے نہیں۔ تیݙے شہر دے لوک سیاݨے ہن، دل کھس گھندن، دل ݙیندے نہیں۔ من ہمت میݙی، میں موت کولوں کجھ لازے گھن کے آ ڳیا ہاں۔ دل مجرم اڄ میں توڑ تیݙے دروازے گھن کے آ ڳیا ہاں۔ کجھ راز امید تے خدشیاں دے اندازے گھن کے آ ڳیا ہاں۔ تیݙے شہر دے لوک سلوݨے ہن، پھٹ تازے گھن کے آ۔ سہ رہبر ملدن رستیاں وچ، اڳواݨ خصوصی ہک آندے۔ انسان دے اڄڑݨ وسݨ دا امکان خصوصی ہک آندے۔ جیویں راز کسے تقریب دے وچ مہمان خصوصی ہک آندے، انج یار انسان دی زندگی وچ انسان خصوصی ہک۔ اوکے۔ محسوس نہ کر مجبوری ہائی، پچھوں بھڄ کے رل نہ سڳے۔ مخصوص مزاج دی وجہ توں کجھ چال بدل نہ سڳے۔ حالات دی راز کوٹھالیاں وچ ڳل ڳل کے ڈھل نہ سڳے۔ کسے ہور ملک دے نوٹ ہاسے، تیݙے ملک اچ چل نہ سڳے۔ اچیاں دی نظر بس اتے اتے ہوندی، انہاں نوں اپݨے سامھے ݙسدن۔ او راز توجہ قابل نئیں، جیڑھے پھل مرجھاویں ݙسدن۔ توں سچا ہیں، شیش محل اڄ کل تینوں اپݨے ناویں ݙسدن۔ جیندا ݙینہہ آلے پاسے منہ ہووے، اونوں کدݨ پچھاویں ݙسدن۔ اڄ کوئی ڳل راز ناممکن نئیں، اعتبار بدلدے ݙٹھن۔ آزمائش دے ویلے وعدیاں دے کوہ طور وی ہلدے ݙٹھن۔ ڈلی دیگر خاص جیالے وی پچھڑو دے ولدے ݙٹھن۔ تیݙی ڳل چلو پتھر تے لیک ہوسی، میں پتھر پگھلدے ݙٹھن۔ اور تیݙی پپڑیاں تے ہی مینوں ݙر پیا لڳدا ہے، اوکا الٹ حساب نہ ہووے۔ ہر کہیں نال وقت گزاری دا تیرا شوق جناب نہ ہووے۔ جݙاں نکلن فرق بلندیاں دے، مینوں راز جواب نہ ہووے۔ شامی سماں میں تیݙیاں ٻاہواں تے دھمی اٹھاں سارا خواب نہ ہووے۔ اکھ سانبھ کے رکھ تیݙی بھل ہے جو، اکھ اکھ دے وار تے جٹ گھنسیں۔ کچے تے پکے لوک ہوندن، لا اپݨے آپ کوں گٹ گھنسیں۔ اتھاں قدم قدم تے تلخیاں ہن، بھر کتنے کوڑے گھٹ گھنسیں۔ اے دل ہے راز مشاعرہ نئیں جو شعر سݨا کے لٹ گھنسیں۔ توں یار پسینہ کیوں لوڑیں، میں جو لوڑݨ رت آ ڳیاں۔ اکھیاں نوں تیݙے چہرے دے پھیرے ݙیوݨ ست آ ڳیاں۔ میݙی لڄ دی خیر ہے لڄپالا، سٹ کے لڄ پت آ ڳیاں۔ جݙاں سݙیئی راز ولا سٹیئی، وت سݙیئی وت آ ڳیاں۔ بندے ٻاہر آ ویندن اپݨے چوں، جݙاں عین دوپہر ݙسیندن۔ سر ݙیوݨ آلے دعویدار ہوندن، ہمدرد چودھار ݙسیندن۔ بندہ اݙدا ای راز ہوا دے وچ، تلے شہر دے شہر ݙسیندن۔ ہووے بکھ دا سرمہ اکھیاں وچ، بندے کیڑیاں آر ݙسیندن۔ اور ݙینہہ ڈھلیں تے انج وی ہو ویندے، اوکوں الٹ آثار ݙسیندن۔ جیڑھے ٻہوں نزدیکی یار ہوون، او وی پرلے پار ݙسیندن۔ وت راز تنہائی دے صدمیاں توں پاݨی سر توں تار ݙسیندن۔ کݨ مڳروں ہک وی نئیں ݙسدا، اڳوں ہک دے چار ݙسیندن۔ میں کوئی شے نہ پر ویکھ گھنیں، تینوں کیا دا کیا کر ݙیساں۔ توں اکھ ٹکرا میں اکھ دے راہ، تیݙے دل تائیں راہ کر ݙیساں۔ توں راز حقوق ادا نہ کر، میں فرض ادا کر ݙیساں۔ چلو صفر سمجھ کے نال رلا، تیں ہک نوں 10 کر ݙیساں۔ انج اجڑے ہاں جو وسݨ دا رہیا نئیں امکان صفر دا۔ اوندی ڳول اچ رستے ڳول ملے، جیندی ڳول نشان صفر دا۔ اور ہݨ کوئی بندہ بے شک چھوڑ ونڄے، ہوندا نئیں ارمان صفر دا۔ اساں صفر آں راز توں کر گھنسیں کتنا نقصان صفر دا۔